دی خیر۔ او حاجی، حاجی کتھے سی؟ اے چلا نا اترے چلا۔ عوام چڑھ ڳئی ساری۔ پیڑ کھلا کرا، کیا ہے؟ پیڑ کھلا کرا۔ پیڑ کھلا کرا۔ ارے، ارے، چھوڑو، ارے، چھوڑو، ارے۔ ارے، چھوڑو۔ ارے، چھوڑو، ارے، چھوڑو۔ یار، پچھے تھی ونڄو یار، تھوڑا کدے۔ ہائے، ہے کہ پوری آ۔ پچھے تھی ونڄو یار۔ اے چڑھ ڳئی عوام۔ ہاں۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ چلو، چلو۔ اوئے ستیا۔ اوئے پرلا تے میں کلی چھڑاوݨا، توں چھڑاوݨا۔ ہاں، مرے نے۔ اے مرے سینہ پٹ دی کچھ سر تے کلی دا کتا ولدا سی۔ مر ڳئی۔ کچھ سر تے مر۔ ہائے، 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 ہائے۔ چمبا شوہر پاک، اے غلط بات ہے۔ کن لڳ ڳیا جوان دی۔ یک کچھ سر دے کے نہیں نکل ویندے مولیا۔ او تو وزن ہے۔ شوہر کا وزن۔ کیا ہے؟ جی ہاں، پٹی آوے، پر وزن کائے نہیں۔ توں ایویں آیا ٻیٹھا، میں تاں پچھا کچھ تے نہیں نکلدا۔ اوئے ہاں جی، نہیں ڈھا سڳدا، 2 گھنٹے پہلا نہیں ڈھا سڳدا۔ اوئے بچے، پیر کھلا کرے جا تھوڑا جا۔ اٹھی اتے۔ ہاں، چھڑواؤ یار۔ نہیں مرتا، حاجی بھائی۔ حاجی، دوئی جگہ۔ او نکا نکل نکل۔ ݙاڈھی ڳالھ ہے۔